هاڻي ڀڳوان شام سندر بانبڙا پائي ڪري هلن ٿا، اگون اگون ڪرڻ بند ڪري ڇڏيائون، مم مم ٿا ڪن، مئيا مئيا، ڀئيا ڀئيا، بابا بابا، ٿورو ٿورو ڳالهائن ٿا ڀڳوان هاڻي بڙيا کٽر پٽر شروع ڪري ڇڏي اٿئون. ۽ جيئن ڀڳوان هلڻ شروع ڪيو، اري ڀئيا يشودا مئيا ۽ روهڻي ماتا جي 24 آورس ڊوٽي، سمجهيو، 24 گهنٽا ڊوٽي لڳي وئي انهن جي. چئو جئي سري ڪرشن. پريشت مهاراج چون ٿا اهڙو ڇا پيا ڪن، ڀڳوان ته اڃا ننڍا آهن، ڪي ننڍا آهن ته انهن وڏن وڏن کي نچائي ڇڏيائون، ڪنهن مهل چوکٽ تي بانبڙا پائي لٽڪي ٿا وڃن، پوء نه دائين ٿا اچن نه بائين، مئيا بچائو مئيا بچائو. وري يشودا مئيا ڊڪندي اچي، ڪيڏي مهل چلهه ۾ هٿ وجهڻ ٿا وڃن پيا، روهڻي ماتا ڊڪندي ٿي اچي، ڪيڏي مهل بڇڙي جا ڏند گنتي ٿا ڪن، ايڪم، دويتيه، ترتيه، چترٿ، پنچم، اري ڇورا منهن ۾ هٿ وجهندين چڪ نه پائي ڇڏيئي، ڪيڏي مهل بيل جا جيڪي سڱ آهن ان کي ايڪسيليٽر سمجهي ڪري گهمائن ٿا پيا، چئو هري رام. 24 گهنٽا انهن جي ڊيوٽي لڳل اهي، چئو هري رام. ڪيڏي مهل ڪائي مائي ٿا ڏسن ته ان کي يشودا مئيا سمجهي ٺمڪ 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 پويون پويون هلڻ شروع ڪري ٿا ڇڏين. ڪيڏي مهل وڏي وڏي ڪتن جي سامهون هلي ٿا وڃن پيا. چئو جئي سري ڪرشن. سري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسديو. هڪ ڏينهن ته ڪنهيا حد ڪري ڇڏي. نند بابا روز پوڄا پاٺ ڪندا ها. سمجهي؟ ته اوڏي مهل نند بابا نيتر بند ڪري ڌيان ڪندا ها. شاليگرام ڀڳوان کي کڻي ڪري ماکيء ۾ سنان ڪرائيندا ها، وري کير ۾ سنان ڪرائيندا ها، وري جل ۾ سنان ڪري اڀيشيڪ ڪري ۽ ويهاري گل چاڙهي ڪري اکيون بند ڪندا ها. روز ڪنهيا اچي ڏسندو ٽڪر ٽڪر. هتي ساکشات ويٺو آ ڀڳوان، ها هڪڙو گل ڪونه چڙهائي اٿم، ۽ هيڏي بڙيا. چئو هري رام. ڀڳوان چوڻ لڳا اي جئه جئه خوب نهائي، ڪڀي شرڪرا سي. شهد سي، جل سي، دودھ سي، خوب نهائي، جئه جئه تو بڙو ميٺو هي گيو هوئي گو. سمجهو ٿا؟ ننڍا ٻار ڀڳوان کي جئه جئه چوندا آهن نه، جئه جئه، ها نه، جئه جئه چوندا آهن، جئه ڪر جئه ڪر نالو ئي ڀڳوان جو پئجي ويو، جئه جئه، چئو هري رام. سري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. سري ڪرشن سوچين ٿا اهي شالي گرام کي سمجهون گلاب جامن وانگر لڳي ٿو آئون روز ماکيء ۾ سنان ٿو ڪري کنڊ ۾ بڙيا ڳڙ ۾ ته ڪيڏي مهل کير ۾ هي ته بڙيا آها مٺو ٿي ويو هوندو هڪدم اڄ وري نند بابا پوڄا ڪئي ماکي ۽ سڀن ۾ سنان ڪرائي جو نيتر بند ڪيا منتر پڙهڻ لڳا جيئن ته چيائين، اڄ پوء هن جو ڀوڳ لڳائي ڏسجي. ڪنهيا آيا ڌيري ڌيري ۽ اهو کنيائون شاليگرام سڌو هاپو منهن ۾ وجهي ڇڏيو ۽ هيترا سا ڪنهيا هيڏو وڏو شاليگرام ڳٽو ڦلجي ويو هينئن. ۽ نند بابا پنهنجو پوڄا ارچن پورو ڪري ۽ مٿو ٽيڪيائون جئه هو ميري شاليگرام ڀڳوان ڪي. ڏسن ته شاليگرام انترڌان. اري شاليگرام ڀڳوان آپ ڪهان چلي گئي؟ ڪوئي غلطي ڀئي، اپراڌ هو گيو، پاپ هو گيو، پرڀو ڪشما ڪرو. هو بار بار معافي گهرن، ويو ڪاڏي؟ وري پيا سوچن ائين ته ناهي، هي ڪوئي يشودا ته نه کڻي وئي. او مهر! يشودا مئيا ڊڪندي آئي. ڪا ڀيو؟ يشودا کي پڇن ٿا، يشودا، شاليگرام ڪاڏي ويو تون؟ مون کي ڪهڙي خبر، مان ته هيڏي مکڻ ٿي ڪڍان پئي ويٺي. مان ته آئي ناهيان هتي، توهان ٿا پوڄا ڪيو، توهان کي پتو هجڻ کپي. چي، مان ته پوڄا ڪيم، هن مهل هتي رکيو. آئون مٿو ٽيڪيان ته ڀڳوان غائب ڪوئي اسان کان اپراڌ ٿيو ڇا ٿيو؟ ڪوئي پرائشچت پوڄا ڪرڻي پوندي. ڏسڻ لڳا ڪوئي هيڏي هوڏي ته نظر نٿو اچي. ڏاڍو سوچ ويچار ڪرڻ کان پوء سوچن ٿا ته بغل ۾ نظر وئي. ڪنهيا هيئن ويٺا آهن ٽڪر ٽڪر ڏسن ٿا نند بابا کي. ڌيان ويو ڪنهيا تنهن شاليگرام ديکيو ميرو ڀڳوان ديکيو اونهون تنهن ٺاڪر ديکيو اونهون اري لالا جئه جئه ديکيو اونهون ڏٺي هن جو ڳٽو ائين ڦليل ڇو آ ائين فٽبال وانگر پوء شڪ ٿيو هن منهن ۾ ته نه وڌو آ کنيو نند بابا ٺڪا هڪڙي ڌيري سان بلڪل چماٽ ٺڪا ڪيو اهڙو گلاچو ڏنو نند بابا جو ته سڌو ڪرشن جي مک مون اهو شاليگرام نڪري ٻاهر. بولو شاليگرام ڀڳوان ڪي جئ. اري ميري ٺاڪر ڪو کا گيو ڇورو. اري يشودا پنهنجي ڇوري کي ڏس هي ته شاليگرام کائي ويو منهنجي ڀڳوان کي کائي ويو. ڀڳوان چون ٿا ڀڳوان کي کائي ويو. جيئرو جاڳندو ڀڳوان سامهون ويٺو آ اهي چماٽون ٿو کائي پيو. آ شاليگرام جا پوڄا ارچن ٿا هلن واه بابا جي واه. چئو هري رام. ٺاڪر ويٺو آ، اهو گلا ڇا ٿو کائي ويٺو. هيڏي ماکي، مصري، ڏڌ، کير، ٻير ٺاڪر ڪو کا گيو، ڪمال جي ڳالهه. چئو هري رام. شري ڪرشن گووند. هري مراري.